C'est bon. ماشي. بسم الله والصلاة والسلام على رسول الله. أعزائي المشاهدين، أعزائي المشاهدات، أبناء المقبلين على شهادة السيزيام، اليوم درت لكم هذه الحصة ولا هذا الدرس خصيصا مراجعة الاختبارات اللي راح تكون هذا الأسبوع. راح نتحدثوا على الموزي. قبل ما نبدا لا فيديو ما تنساوش ديروا لايك والاشتراك في القناه اذا كنتم تشاهدون الفيديو بور لا بروميير فوا. خلوا لي تعليقاتكم، والدرس اللي ما فهمتوش ديروا لي التعليق حولوا، وانا باذن الله راح نعاود ندير لايف واحد اخر لشرح الدرس. كما نعرفوا لو دوزيام بروجي سيكونس 1 راح يتحدث على لو موزي. داكوغ. اليوم راح يرافقني في هذه الحصه الاستثنائيه تلميذ ذكي جدا ومتميز اسمه اسلام، راح يلعب دور التلميذ ليساعدني في الاجابه. نشكر اسلام اللي راح قبل يشاهد معنا ويبارتيسيبي معنا في هاد لا لوسون. حتى ولا كان اخطا اسلام سي با غراف، راني هنا باش نساعدو وراح يكون مثال للتلاميذ الاخرين. بدون اطاله نتوكلوا على الله ونشرعوا في حل ليكزامبل. ان فيت هذا سي ان تكست ديتو من الكاي داكتيفيتي تاع تلاميذ السنه الخامسه، لو كاي داكتيفيتي الصفحه 35. نص سهل نروحو نقراوه باش نقدروا نجاوبوا على الاسئله اللي راهي قدامكم. Notre visite du musée. Notre visite هي زيارتنا du musée إلى المتحف. داكوغ. مي ما قالوناش واش من المتحف يا اخي. هكا يا اسلام. Le samedi 10 décembre. Samedi, يوم السبت 10 ديسمبر. Nous sommes allés. ذهبنا. وين رحنا؟ Visiter le musée national Sirta. Donc, le cécétant. Le cécétant. يعني complément circonstanciel de temps. Le temps هو زمن. d'accord. alors اسلام هاد لا فراز اسكو عندنا ان سيسيتون، اسكو عندنا كلمه تدل على زمن؟ كون وين راهي؟ اقرا لي اسلام. Le samedi 10 décembre. donc le cécéton حسب اسلام هي samedi le 10 décembre. Samedi, pardon, le 10 décembre, d'accord. هذا c'est le cécéton. Islam, est-ce que on a le CCL, le complément circonstanciel de lieu, يعني كلمة تدل على مكان. Oui. Alors, les enfants sont allés où? Un musée. Au musée. Quel musée? Musée national. Le musée national de Sirta. Très bien. Constantine. Fille Constantine. D'accord? Tu connais Constantine, Islam? Oui. Très bien. Alors, nous sommes. لاحظوا أولادي ما راش يقول جو، راه يتحدث بعبارة نو. نو معناتها نحن، يعني هذا التلميذ اللي راكم تشوفوه فيه برفقة سي كاماراد اي سون ميتر. دابيتود حنا عندنا ميتراس، من الان رانا نشوفوا ان ميتر. دوك نتاكدوا من النص الا كان ميتر ولا ميتراس. الوغ نعاود. لو ساندي 10 ديسمبر نو سوم الي. ذهبنا لزياره لو موزي ناسيونال سيرتا، المتحف الوطني سيرتا. او اين نجده؟ قسنطين، في قسنطينه. نو سوم بارتي. حذاري. aller ou partir c'est la même chose. عندهم نفس المعنى. donc synonyme تاع aller هو parti. de l'école ذهبنا من المدرسة à 8h30 يعني الانطلاق. le départ كان à 8h30 et revenu à 17h. وعدنا à 17h. d'accord. quel est le contraire de revenu؟ ما هو عكس revenu إسلام؟ ذهبنا. عفوا عدنا. رجعنا. هي ذهبنا، عدنا هي رجعنا. الآن كلي لونتونيم عكس رجعنا. رحنا اللي هي
Aller. Donc l'antonyme de aller هي revenu. D'accord? Le musée se compose. Le musée يتكون de plusieurs salles من عدة salle اللي هي غرف. يعني كي رحنا لو musée national de Constantine لقينا plusieurs salles عدة غرف. يا أخي هكا إسلام. Notre guide. شكون هو الجيد؟ اللي هو المرشد. D'accord? Apparemment هذا c'est pas le maître, هو المرشد السياحي. Notre guide nous a montré des objets. يعني المرشد السياحي ورالنا. D'accord? ولا أظهر لنا des objets. يعني عدة أشياء. ancien يعني أشياء قديمة. des objets anciens. يعني غير لحقنا هذاك المرشد nous a montré des objets anciens. يعني أشياء قديمة. dans le passé. des objets anciens dans le passé. يعني أشياء قديمة كانوا يستعملوها في الماضي. شكون كان يستعملها؟ les Algériens. D'accord? fabriquent des ustensiles de cuisine. يعني الجزائريون يصنعون أشياء تقليدية يعني من الطين خاصة بالمطبخ de cuisine. Les Algériens fabriquent des ustensiles de cuisine يعني أشياء تقليدية خاصة بالمطبخ. أدوات الفخار تعرفها إسلام؟ Oui. Très bien. Avec la peau des bêtes. هذيك الأشياء التقليدية الخاصة بالمطبخ يا إما تكون مصنوعة من الفخار يا إما تكون مصنوعة من جلد الحيوان كيما الشكوى تاع الحليب. تشفالها إسلام؟ Très bien. Il faisait des vêtements. من جلد الحيوان كانوا يصنعوا أشياء خاصة بالمطبخ. des ustensiles de cuisine. عاود اقرا معايا إسلام. des ustensiles. Des ustensiles de cuisine. Très bien. Alors كانوا يصنعوا أدوات منزلية من جلد الحيوان. D'accord? La peau des bêtes. وهذيك la peau des bêtes أيضا كانوا يصنعوا منها des vêtements. D'une salle à l'autre, من غرفة إلى أخرى, nous avons vu des tableaux. يعني من غرفة إلى أخرى شفنا لوحات. داكوغ؟ لوحات فنية. هذيك اللوحات الفنية يا إما تتحدث على المجاهدين داكوغ يا إما تتحدث على المعارك. سي بون؟ et des sculptures. عاود لي إسلام هذه الكلمة. des sculptures هي تماثيل تاع الشهداء. داكوغ؟ à la fin de la visite في نهاية الرحلة nous avons rencontré un sculpteur. وش معناتها sculpteur إسلام؟ شوف عندنا دي سكولبتور وعندنا سكولبتور. شكون يصنع لنا لي سكولبتور؟ لو sculpteur. C'est pas grave. Le sculpteur هو اللي ينقش ويصنع les sculptures اللي يصنع لنا التماثيل. C'est bon? Qui nous a montré des statues. D'accord? Des statues. Quelle belle visite. Quelle belle visite. يعني هذاك لو سكولبتور راح ورالهم تماثيل كيما المقام الشهيد. كاين هذاك الرجل اللي لابس لا سكولبتور هذيك اللي تتحدث على الشهيد. هذاك التمثال الصخري كي تشوفه تشوف الشهيد. سي بون؟ تري بيان. هنا شكون راح لنا للرحلة هذه؟ les élèves de 5e année école 1er novembre Constantine. يعني تلاميذ كيما انت إسلام انت راك في العاصمة. هذو تلاميذ السنة الخامسة موجودين في مدرسة أول نوفمبر
التي تقع في قسنطينة. إسلام راح نقرأ لك السؤال. Quel est le titre du texte? Islam? Notre visite. Notre visite du musée. Notre Visite. Visite, d'accord, du musée. D'accord, très bien. رحلتنا إلى المتحف. Islam, qui a écrit ce texte? شكون كتب لنا le texte هذا؟ D'abord اللي يكتب هو l'auteur. هو l'auteur. شكون هو l'auteur؟ هو الكاتب. très bien. هذه المرة شكون اللي كتب لنا؟ باش نلقاو l'auteur دايما نلقاوه في آخر النص. شكون كتب لنا النص هذا إسلام؟ l'auteur. شكون هو l'auteur؟ الكاتب. شكون هو؟ les élèves de 5e année école 1er novembre Constantine. donc استثناء هذه المرة l'auteur هي مجموعة من التلاميذ السنة الخامسة. donc احنا on va écrire les élèves de شكون إسلام قرأ معايا؟ de 5e. très bien. de 5e année école 1er novembre. D'accord? Très bien. De quelle visite s'agit-il? يعني عن أي رحلة يتحدث؟ وين راحوا؟ احنا قلنا راحوا للموزي. d'accord? est-ce que قلنا الموزي تاع لي بوزار الفنون الجميلة الموزي دو المجاهد؟ هنا واش من موزي راحوا؟ musée تاع alors d'abord non ça c'est en arabe. الموزي تاع قسنطينة هو بالعربية. أنا نسحق إجابة بالفرنسية. d'accord? alors قبل ما تجاوبني لازم نقرأ. le samedi 10 décembre nous sommes allés visiter le musée national. comment il s'appelle? Sirta à Constantine. Donc, de quelle visite s'agit-il? Visite du. Alors, où sera كاتب هنا? Le musée. Très bien. Musée national. De quoi? اقرأ لي إسلام. de Sirta. d'accord? هذا شوف إسلام. هذا اللي راك تشوف فيه c'est un S majuscule. d'accord? S مكتوبة majuscule. donc عفوا c'est pas un S maman. c'est pas un S, c'est un C. d'accord? alors le musée national Sirta. أين يقع? où est-ce que je le trouve? à Constantine. d'accord? très bien. الآن شوف معايا وليدي. qui a montré des objets anciens? qui هي من أراهم les objets anciens الأشياء القديمة. donc les élèves quand ils sont partis au musée, d'accord, il y a quelqu'un qui a montré des objets anciens. c'est qui? est-ce que c'est le maître? alors c'est qui? comment on l'appelle? lis le texte. le samedi 10 décembre nous sommes allés visiter le musée national Sirta à Constantine. Nous sommes partis de l'école à 8h30 et revenus à 17h. d'accord? Le musée se compose de plusieurs salles. notre guide El Mourchid termine. nous a montré des objets anciens. alors c'est qui? شكون اللي ورانا les objets anciens? شكون? c'est qui?
Visiter. وريلي. اها اوبجي هي اشياء قديمه. شكون اللي ورانا الاشياء القديمه؟ شوف هنا لا phrase. Notre guide nous a montré des objets anciens. Excellent. C'est le guide. C'est le guide. واش معناتها guide اسلام؟ ليه متحف، ليه يجي في المتحف. شكون هذا اللي يجي في المتحف؟ اللي يورينا. واسمه واش راني كاتبه؟ guide. واسمه اون arabe. مرشد سياحي. Très bien. Le guide nous a montré, d'accord, des objets anciens. تبع معايا إسلام؟ d'accord. باش نجاوب على الأسئلة نروح دايما نعاود نقرا النص. Alors, هنا la visite de quoi? Qu'est-ce qu'on a visité? Le musée. La visite du musée. Où est-ce le musée? T'aimes le musée? National. Le musée, très bien, musée. National de quoi? Où est-ce le musée d'Alger? Non. De? Casa. De? Non, هذا. Certain. Ah, très bien. Le musée où est-ce Sirta. Le musée national de Sirta. La date de la visite. Qui parle la date de la visite? 10. Très bien. Le 10 décembre. D'accord? Le 10 décembre. La ville. أين يقع? La ville هي المدينة. D'accord? Constantine. Très bien. Constantine. D'accord? L'heure du départ. هي ساعة الإقلاع. L'heure à 8h30. À 8h30. L'heure du retour ساعة العودة. على قداه ولاو لي زيلاف؟ هيا نشوفو هنا. 17 heures. À 17 heures هي الخامسة زوالا. D'accord, à 17 heures. J'écris les mots du texte qui correspondent aux images. La vie des Algériens au passé. Les Algériens fabriquent. Qu'est-ce qu'ils fabriquent? حنايا شوف لهنا نحوسو على كلمة fabrique. هاياك. Les Algériens fabriquent. يصنعون. ماذا يصنعون؟ des ustensiles de cuisine. عاود. Les Algériens fabriquent des ustensiles de cuisine. هادو هما les ustensiles de cuisine. D'accord, fabrique des ustensiles. D'accord, des ustensiles de cuisine. Avec la peau des bêtes, il faisait. Qu'est-ce qu'il faisait? شوف حنايا واش قالوا لا peau des bêtes. Tu sais que ça veut dire la peau des bêtes? La peau des bêtes هي جلود الحيوانات. Alors, la peau des bêtes, il faisait des vestes. Non. Des vêtements. Il faisait des vêtements. Il faisait des vêtements. تبع معايا إسلام؟ Des vêtements. Alors, on répète. Les Algériens fabriquent des ustensiles de cuisine. Avec la peau des bêtes, ils faisaient des vêtements. Des vêtements. Très bien. Maintenant, je regarde l'image et je complète avec les mots du texte. Hada, c'est qui? C'est un
regarde هنا واش قالوا لنا c'est un اقرا Un artiste. artiste. C'est un artiste qui fait. Alors, qu'est-ce qu'il est en train de faire? يرسم. Oui, il est en train de dessiner quoi? Ça, c'est quoi? C'est un Tableau. Très bien. Un artiste qui fait les tableaux. Des tableaux. D'accord? Alors, comment on appelle l'artiste qui fait les tableaux? Le Rassam en français, comment on l'appelle? Un Si. Très bien. Un dessinateur. Un dessinateur. Rassam. Rassam. من هو الرسام? C'est un artiste. هو فنان qui fait des tableaux. D'accord? هنا هذا هو le sculpteur. Le sculpteur. واش راه يدير؟ راه ينقش في الصخرة هذه ويردها على شكل تمثال. Donc هذا c'est un sculpteur. C'est un artiste qui fait quoi? Des واش قالوا لنا؟ تبع هنا معايا. Alors un sculpteur qui nous a montré des. Alors qu'est-ce qu'il nous a montré? Regarde هنا l'islam. Ça. Des sculptures. Donc un sculpteur, qu'est-ce qu'il fait? Il fait Sculpture. des Sculpture. sculptures. واش معناتها sculpture إسلام؟ هادوما اللي ينقش فيهم. Très bien. تماثيل ونقوش صخرية. Quand fait les élèves à la fin de la visite? أين نشوفوا la fin de la visite? À la fin de la visite, nous avons rencontré un sculpteur qui nous a montré des statues. Quelle belle visite! Alors, les élèves à la fin de la visite, qu'est-ce qu'ils ont rencontré? Un sculpture. Un sculpteur. Ils ont rencontré, alors, les élèves ont rencontré. التقوا. Ont rencontré un. Qu'est-ce qu'ils ont rencontré? Un Sculpture. Non, هذا sculpture. شكون اللي يصنعهم؟ Un sculpteur. Un sculpteur. Très bien. Ils ont rencontré un sculpteur. Quel est le sentiment des élèves? Alors, le sentiment des élèves, ما هو إحساس التلاميذ في آخر الرحلة؟ Alors, واش قالوا؟ Quelle belle visite. كي يقول لك واحد quelle belle visite. أوه ما أروع هذه الرحلة. Le sentiment واش راه يحس؟ راه يحس شعور جيد ولا le contraire؟ Le contraire. يحس شعور جيد ولا le contraire تاع شعور جيد؟ شعور جيد. Très bien. Donc عندو les élèves ont. Alors les élèves ont un bon sentiment. عندهم إحساس رائع ولا شعور رائع من الرحلة. قال لك je donne un autre titre au texte. إلا عندك عنوان آخر تقدر تقترحوا لي للنص واش يكون؟ Le musée. هما عطاونا لو موزي. خير نتايا. Le musée de Alger. علاه لو موزي حنا اللي رحنا له موجود في العاصمة؟ غير وين موجود وليدي؟ في قسنطينة. دونك نقولوا لو موزي. بصح كاين واحد لنا في العاصمة. نعم بصح هو قال لك اختار ان تيتر للنص الموجود اللي يتحدث على لو موزي تاع قسنطينة. قال لك هنايا نوتر فيزيت دو موزي. هو العنوان اللي اقترحه هو. بصح نتايا قلت لي لو موزي دالجي. واش من مكان موجود فيه؟ العاصمة. راه موجود في العاصمة. أين نشوفوا الموجود في العاصمة؟ Constantine. Donc le musée de Constantine. D'accord. كاين في الجزائر العاصمة. نعم tu as tout à fait raison. mais هو راه يتحدث لنا على le musée de Constantine. Bon. هذا وحده.
Mes chers élèves, بالنسبة للنص هذا أنا اقترحته على إسلام. لماذا؟ لأنه من خلاله رايحين نستخرجوا بعض من المفاهيم اللي رايحين نشرحوها لهنا. Alors, إسلام، le texte فيه un cessez temps. وش معناتها cessez temps؟ مفعول به. مفعول به. cessez temps مفعول به. cessez temps يعني شوف هذا لو تي المعنى نتاعو لو طون هو عبارة عن زمن. هنا في لو تكست نتاعي إسلام اسكو عندنا كلمة تدل على زمن؟ شوف قبل ما تجاوب اقرا النص، تبع معايا، اقرا النص وليدي. لو سامدي 10 ديسمبر. اسكو هذه الكلمة راهي تدل على الزمن ولا راهي تدل على المكان؟ اليوم راهي تدل على الزمن. دونك لو سيسي طون اعطيه لي إسلام. سامدي وحدها 10 ديسمبر. سامدي لو 10 ديسمبر. Samedi le 10 décembre. D'accord? Samedi le 10 décembre. هذا c'est un cessez-temps. Islam. Très bien. أعطيني هنا l'heure de départ. L'heure de départ. على قداه راحوا؟ تبع هنا؟ راحوا على ils sont partis à 8 heures 30. Alors, sont partis à 8h30. Islam, حوس لي هنا l'heure d'arrivée. اقراها لي. l'heure d'arrivée. على قداه ولاو؟ اقرا 16h. هذه 17 رقم 17 17 وهذه الاش تاع اور 17 heures. D'accord? Très bien. Alors, إسلام هنايا رايحين نلقاو سينونيم. عباك واش معناتها سينونيم؟ سينونيم هي كلمة لها نفس المعنى. نحوسو سينونيم تاع الي. هاي اقرا معايا. نحوسو سينونيم تاع الي هي عبارة عن ذهب. نقراو هنا نحوسو على سينونيم تاع الي. notre visite du وين راهي؟ revenu. نو هذه العكس. تري بيان. انت عطيتني العكس بديت لي بالعكس. تري بيان. اروح لهنا تبع لهنا. انتونيم. نوض إسلام. انتونيم وش معناتها؟ اقرا معايا. انتونيم كعكس الكلمة. هنا عندنا الي. ما هو عكس كلمة الي؟ وش هي الكلمة اللي لقيتها لي؟ revenu. excellent. نديرو تساوي فوقها هذيك الشرطة التي تدل على العكس ونكتبو revenu. donc l'antonyme de aller c'est revenu. ماشي نو. très bien. الآن إسلام نحوسو الكلمة التي لها نفس المعنى كالي. لازم نقراو لو سامدي. كي تشوفني قريتها حبسني. لو سامدي 10 ديسمبر nous sommes allés visiter. ذهبنا لزيارة le musée national Sirta à Constantine. nous sommes partis. ذهبنا de l'école à 8h30. وين راهي الكلمة التي لها نفس المعنى كالي؟ هذه الي. وين راهي؟ راهي غير لهنا. لازم شوف هنا راهي غير لهنا. نعاود نقرا لك تبع معايا. لو سامدي 10 ديسمبر nous sommes allés. ذهبنا اني نترجم visiter le musée national Sirta à Constantine بقسنطينة. nous sommes partis. ذهبنا de l'école à 8h30.
excellent. Parti. Donc, le synonyme de aller, اللي هي Parti. parti. D'accord? احنا نقولوا partir نديروه à l'infinitif. D'accord? Alors, هنايا تبع معايا نعطيك une phrase encadre ولا souligne. Souligne. Sujet. Verbe et le cc temps. D'accord? تبع معايا تبع هنا في الإسلام. Nous sommes allés. D'accord? Nous sommes allés le samedi 10 décembre. وين راه le sujet اللي هنا إسلام؟ تبع معايا ماما؟ سي با غاف. تبع معايا عندي واحد آخر. وين راه le sujet؟ نعطيك la phrase. Nous sommes allés le samedi 10 décembre. وين راه le sujet؟ Le sujet. وش معناتها sujet؟ معناتها فاعل. Très bien. Nous هي عبارة عن sujet. وش معناتها sujet قلنا؟ فاعل. وش من مرتبة يكون؟ Premier, deuxième ولا troisième؟ Premier. Toujours le premier. Très bien. تبع معايا إسلام. وين راه le verbe؟ Sommes. لا وحدها. Sommes. Allez, excellent. Ça c'est le verbe. وش معناتها sommes allés؟ ذهبنا. هنايا وين راه le cc temps؟ اقراه لي. Le samedi 10 décembre. Ça c'est le cc temps. هذاني le cc temps يقدر يكون على شكل تاريخ كما يقدر يكون. شوفوا المثال الثاني. La semaine passée. إسلام تبع معايا وليدي. La semaine passée. Je suis allée, d'accord, au musée. هنا إسلام. وين راه le sujet؟ الفاعل. Le sujet. La semaine passée. الأسبوع الماضي هو sujet. Où est-ce qu'il est le sujet؟ là هو le sujet. ماشي معناتها كي قلت لك لو سوجي هو المرتبه الاولى تروح دير لي هذه لافخاز المرتبه الاولى. لازم نقرا باش نفهم. لا سيمين باسي الاسبوع الماضي. جو سوي الي او musée. انا ذهبت الى المتحف. واسكي لي لو سوجي؟ باسي هو لو سوجي. تبع مليح معايا اسلام. لا سيمين باسي الاسبوع الماضي. Je suis allé. Excellent. Je. هو le sujet. وين راه le verbe؟ suis. وحده. لا. Allez. Suis allé. C'est le verbe. D'accord? هنايا. Au musée. C'est un. Au musée. إلى المتحف. هل هي كلمة تدل على زمان أم كلمة تدل على مكان؟ على مكان. Donc c'est un CCL. Excellent. هنا دوكا بقات لنا نروحو نحوسو على السي سي طون. وين راه لا سيمين باسي. La semaine passée, c'est le CC temps. Est-ce que tu as compris? Très bien. الآن رانا شفنا le CC temps والآن رانا شفنا le CCL. D'accord? Alors le CCL نقدروا نلقاو au musée إلى المتحف. كيما نقدروا نلقاو je suis allée, d'accord, à l'école. هنا وين راه لو سوجي في هاد لا فراز إسلام؟ je suis. لا. je وحدها. très bien. وين راه لو verbe؟ suis وحدها. لا. suis allée. c'est le verbe. À l'école, c'est un cc temps. كلمة تدل على زمان ولا كلمة تدل على مكان. Excellent. À
l'école c'est un CCL. إذا ولادي باش نعرفوا CCL لازم نلقاو يا O زايد الكلمة التي تدل على مكان يا A زايد الكلمة التي تدل على زمن مكان. CCL. يعني يا تلقاو الأو يا تلقاو الأ اللي موراها نعتبروه CCL. داكوغ تري بيان. الآن إسلام عندك لي زانديكاتور. تبع معايا إسلام هنا زدنا عندي وليدي لي زانديكاتور دو ليو. نطرح لك سؤال. لا ميزون تاعكم واش معناتها لا ميزون؟ دار. الدار تاعكم أين وكيفاش ندير باش نروح لداركم؟ نمشي. tu vas marcher. وين واش كاين قدامها؟ دار. une maison. donc أمام devant. d'accord. وراء. وراء داركم واش كاين؟ مخبزة. boulangerie. boulangerie. d'accord. وراء هي derrière. بجانب داركم à côté. بجانب داركم واش كاين؟ كاين كراج. très bien. بجانب واش كاين؟ ان garage. très bien. الآن en haut في الأعلى تاع الشارع واش كاين؟ سطح. كيفاش سطح؟ لا ماشي أعلى المنزل، في أعلى الشارع لو بولفار، في نهاية الشارع ولا بداية الشارع تاعكم واش كاين؟ واش نقولوا؟ في الدخلة تاع الحومة في الأعلى. في الدخلة تاع الحومة منا كاين الحفاف. اكسلون. ان كوافور. ومنا كاين لي. تري بيان. الوغ إسلام هيا ونقولوا داركم أين تقع باللغة الفرنسية. الوغ دارنا لا ميزون. لا ميزون تاع من تاعك؟ وي لا ميزون. الوغ كي تهضر على لا ميزون تاعك تقول لا ميزون ولا ما ميزون؟ ما ميزون. اكسلون. ما تبع معايا إسلام ما ميزون. الوغ تقع كيفاش نقولوا تقع بالفرنسي؟ ما ميزون. se trouve. عاود لي. se trouve هي تقع. أين تقع؟ où. très bien. أين تقع؟ أرويبة أعنطاية ألجبلاش. excellent. se trouve à Alger-Plage. très bien. devant la maison تاعكم واش كاين إسلام؟ بجانبها. devant أمامها هاني كتبتها. devant واش كاين؟ maison. très bien. maison blanche. devant il y a qu'est-ce qu'il y a? maison blanche. une maison. alors حذاري عندي الفيمينا نقولوا maison blanc ولا blanche. excellent. une maison blanche. très bien. هذه devant il y a une maison blanche. derrière واش كاين؟ boulangerie. واش كاين؟ boulangerie. derrière il y a qu'est-ce qu'il y a? boulanger. une ماشي بولونجي بالعربيه. عامه الناس يقول لك انا راح البولونجي نشري الخبز، بصح en français on dit boulangerie. très bien. à côté qu'est-ce qu'il y a? بالجانب à côté qu'est-ce qu'il y a? garage. très bien. quelle est la couleur de ce garage? un garage noir. excellent. en haut في الأعلى coiffeur. très bien. en haut école. il y a très bien. qu'est-ce qu'il y a? coiffeur. un coiffeur. très bien. l'école. سي إسلام تبع معايا وليدي. هنا حددنا الموقع تاع داركم باستعمال كلمات التي تحدد الموقع. هذيك الكلمات التي تحدد الموقع يسموها لي زانديكاتور دو ليو. وين راهم هنا لي زانديكاتور دو ليو في هذه الفقره؟ واش استعملنا؟ هاك كي نلقاهم ما ميزون. تري بيان. انا نقرا انت كي نحق ليها قول لي راهي هيك. ما ميزون se trouve هي كلمه تدل على موقع. تقع. تري بيان. à Alger plage. devant
il y a devant. excellent devant. هذه كلمة استعملناها باش نقولوا واش كاين قدام داركم. أمام. Très bien. أمام il y a une maison blanche. Donc devant أعزائي المشاهدين c'est un indicateur de lieu. Il y a une maison blanche. Derrière il y a une Derrière. Excellent. Derrière وراء qu'est-ce qu'il y a? Une boulangerie. Très bien. À côté. À côté. Excellent Islam. À côté, بالجانب, il y a un garage noir. En haut, excellent Lydie. Top 5. Très bien. En haut, il y a un coiffeur. Donc devant, derrière, à côté, en haut, ce sont les indicateurs de lieu. كلمات نستعملها لنحدد الموقع. إسلام هيا عاوني وليدي باش نستخرجوا CCL. Complément circonstanciel de lieu. CCL عبارة عن مكان. أيوة هيا دوك نقرا لك أنت قول لي وين راه لو CCL. رانا استخرجنا لي زانديكاتور دو ليو الآن راح نستخرجوا CCL. Ma maison se trouve. Ma maison CCL. لا. Ma maison se trouve à Alger plage. وين راه CCL؟ Se trouve هو عبارة عن CCL. Se trouve هي تقع. مكان. أيوة وين راهي تقع؟ Alger plage. Alger plage. والآ هذه نديرها ولا ما نديرهاش؟ لا. نديرها. لماذا؟ لأنه في ألجي بلاج. وين راهي تقع دارنا؟ في ألجي بلاج. دونك سي ان CCL. حذاري الفرق يا أولادي ما بين CCL و لي زانديكاتور دو ليو. لو CCL نلقاو يا يا او داكوغ زايد الكلمة اللي موراها. أما لي زانديكاتور دو ليو هما devant, derrière, à côté et en haut. D'accord? Très bien. الآن إسلام بقات لنا نقطة واحدة اللي هي أرواح اللي هنا وليدي تبع معايا الفيمينا مي يعني نعطيك ان اكزرسيس تبع معايا إسلام اكزرسيس مي او فيمينا. واش معناتها الفيمينا إسلام؟ حول الفيمينا. واش معناتها؟ مثنى مؤنث Très bien. تبع معايا إسلام. Mon quartier. تعرفوا واش معناتها mon quartier؟ الحومة. Mon quartier est blanc. تبع معايا إسلام. هيا مع طاطا. Alors mon هذيك واش تولي لي في الفيمينا؟ واش تولي لي؟ نحل. واش تولي؟ واش تولي؟ نو. إسلام أنا تلميذ مجتهد تلفت لي كاع واش ندير. واش نروح ندير إسلام؟ نروح نحوس على القاعدة تاع الماسكولين والفيمينا. يا أخي هاكا ماسكولين والفيمينا. الماسكولين والفيمينا وين رانا دايرينكم؟ يا الماسكولين يا الفيمينا. دونك مادام درتها لك هنا elle doit être ici. Elle doit être là. Attendez. وين راهي القاعدة تاع الماسكولين والفيمينا؟ ها اسمها singulier pluriel. Alors le féminin et le masculin. Alors le singulier et le pluriel. Le singulier et le pluriel. دوك نلقاوها. Alors les adjectifs. Très bien. Alors عندنا un في الماسكولين واش تولي في الفيمينا une. ولو في الماسكولين واش تولي لا. وفي الماسكولين ما تولي لي ما. داكوغ؟ واش تولي لي ما. وعندي طون واش تولي لي تا. اكسلون. والصون واش تولي لي صا. تري بيان. الان اسلام هذاك لو ما واش يولي لي ما. ها بصح اسكو كارتيي نروح نحولو؟ لا نو ما نقدرش باسكو كارتيي ماسكولين قاعد ماسكولين. انا نعوض كارتيي بما ميزون بيتي. اي اسكو يتبدل الافعال في الفيمينا تتبدل؟ لا نو ما تتبدلش. نخليها كيما راهي. بلون اسكو تتبدل؟ اكسلون. ما ميزون اي كيفاش نكتب بلونش على فان؟ انتي. انتير.
واش راك تسمع يا اخي؟ راك تسمع اش. اش واش نكتب؟ اش اش. واش نزيد لها؟ او اس. لا او. excellent. Ma maison est blanche. Ça c'est pour le féminin. هنايا عندك ton stylo est vert. تبع معايا اسلام. ton stylo est vert. الان انا حبيت ندير gomme ميمحات. alors le temps هذاك واش يولي؟ طا. excellent. تا gomme. le e هذاك يتبدل؟ نو يقعد هو. vert واش نديرو في الاخير؟ ندير لو او تاع لو féminin. très bien. الان اسلام وليدي درنا لو féminin. نروحو احيانا تلقى في لو سوجي je complète d'accord. عندك un beau quartier d'accord. un beau quartier. هذيك الان دار لي فيها دي. لو بو بما انه الان ولات دي واش حاب يقول؟ الجمله هذيك وين نحولها؟ الجمع. في البلوريال نحولها الى الجمع. لو بلوريال ماشي للجمع. الجمع بالعربيه لكن حنا نحولوها للبلوريال. دي هذيك بو واش نزيدوا لها في الاخر؟ اس. نزيدوا لها الاس. حذاري عندي او ا او. نحو. واش نديروا لها؟ الكلمات اللي يخلصوا ب او نديروا او واللي يخلصوا ب ا او يخلصوا ب او او نضيفوا لهم اكس في الاخر. اما باقي الكلمات نضيفوا الاس. شوف الكلمه نتاعك هنا اكس نديرو الاكس. اكسلون. كارتيي على فا واش نضيف لها؟ اكس. اكس. اسكو راهي تخلص ب او ا او ولا ب ا او ولا ب او او؟ لا نديرو لهم اس. نديروا لها لو اس. داكوغ. دونك سا سي لو pluriel. الان نروحو نديرو conjugaison اسلام. داكوغ. conjugaison. واش معناتها conjugaison اسلام؟ واش معناتها conjugaison؟ هي تصريف الافعال. داكوغ. عندك les élèves وعندك هنا être وعندك هنا en vacances d'accord. تبع هنا معايا les élèves en vacances. être en vacances. être هذا صرفوا لي في لو بريزون. كيفاش نصرف être مع les élèves؟ دابور لازم نحوس على الضمير اللي نوبلي على les élèves. شكون هو لو برونون اللي نوبلي على les élèves اسلام؟ il avec s. excellent. لماذا؟ لانهم مجموعه من التلاميذ. الضمير اللي نوب على مجموعه من التلاميذ هو هم. كيفاش نصرف être مع il avec s؟ il est est. كي يكون عندي il بلا s نقول il est. بصح انا عندي il avec s. واش نكتب هنا؟ il. هذاك être كيفاش نصرفوه هنايا مع il au pluriel؟ تبع هنا قلنا ما نعرفش واش ندير. نروح نحوس على القاعده هذيك. شوف اي في السينغولير راهي في سينغولير اي. في البلوريال واش تولي؟ اس او ان تي. الوغ être كيفاش نصرفوه في البريزون مع il au pluriel؟ اس او ان تي. اس او ان تي. تبع معايا لهنا. شوف لهنا اسلام رانا درنا هذا اللي وليدي رانا درنا هنا être et avoir. d'accord. ها شوف être في البريزون je suis tu es il est ils sans s elles sans s نديرو a. nous sommes vous êtes. il ou elle au pluriel واش نديرو؟ اس او ان تي. S O N T. d'accord. الآن نديرو ليلى. عندك avoir une poupée. صرف لي avoir مع ليلى. دابور الحاجة الأولى اللي نديروها شكون هو الضمير اللي ينوب على ليلى؟ il.
ليلى ولد ال اكسيلون ال افوار كيفاش نصرفوا مع ال في البريزون تبع لهنا je suis لا هذا اتر ها هو افوار G A I tu en A S il ou elle E هنا او A دونك واش ندير هنا avoir افوار واش نكتب G A I جي اي كاين جو لهنا شوف واش الضمير اللي كاين ال كيفاش نصرف افوار مع ال شوف لهنا كيفاش نصرفوا افوار مع ال N A elle a très bien elle a une poupée est-ce que tu as compris Islam خاصك تعاود تراجع être ou avoir في le présent لانه c'est très important de savoir conjuguer les verbes au présent وبهذا أولادي نشكركم على حسن المتابعة. كانت هذه مراجعة خفيفة فيما يخص للاختبار. بقات لا برودكسيون إكريت نديرها لكم في حصة أخرى داكوغ مع بلوس ديكزيرسيس. دمتم في رعاية الله وحفظه. ما تنساوش دعونا دار الخير وسلام.